کہ اشانا دگہ علمے و عملے و ثبوتے نی۔ انما یتبعون اہواءہم، اے وتی دلانی تہا رستگیں ہما خیال و وہمانی رندا کپنت کہ برے یک قسمیں خیالے آیانی دل ءِ تہا کہ ہمائی رندا تچن۔ پدا عجیبیں مثالے، عجیبیں حقیقتی گیشناکیں ادا موجود ہیں۔ ومن اضل ممن اتبع هواه بغیر هدى من الله۔ چہ آ مردماں گیشتر کئے گار بی؟ کئے گارتر و دورتر گار بی چہ آ مردماں کہ آ وتی دل ءِ تب و دل ءِ تہا خیالانی اتگینانی فرمانبر و پیروی ءَ۔ دل و یک دریائے، یک شاہدگ و تاورانے، یک پراہیں و مزنیں و دوریں راہے، دمان دمان اودا خیال کایاں، تو چی کرے فرمانبری ءَ؟ راہے نہ۔ دل ءِ تہا اہتگیں خیال و تمنا راہ نہ کہ کسے ہمے خیال کن کہ ما ہمے راہ و رہبندانی سرا روان۔ پمشہ فرمان کہ کسے کہ گمراہ ہیں گڑا اگر آ کسے کہ پہ واہگاں دل ءِ تہا آہتگیں خیالاں آ راہ و رہبند جوڑ کنت و پیم کن، آ گڑا چہ ہر کس ءَ گارتر۔ چہ اللہ ءِ طرف ءَ رہشونی و چیزے گون نی، دل ءِ تہا پاد آہتگیں خیال۔ ان اللہ لا یہدی القوم الظالمین۔ اللہ ہم فیصلے کرتا کہ ظالمیں قوماں اللہ ہدایت نہ داں۔ آیانی بس ہمشی ہمے راہے کہ زرتگش، ہمے راہ اودا روت و یک کرودگی لمبا سر بیت و فانہار بہ فی نار جہنم۔ چہ ہمودا لمبیت و وت ہمے کرودگ ءِ جند ءَ جہنم ءِ آس۔ اے حال بنی آدم ءِ۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ذکر و بیان و فرمان ہم پہ امت محمد صلی اللہ علیہ وسلم، ہم پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہم پہ آوکیں نسل و انساناں درہیناں پنت و نصیحت کہ نوں قرآن ہے، دگہ نوں تورات و انجیل و زبور کہ اے دور و زمانگا چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت و رند سبب ببی کہ انسان را بزوری تو پہ یک سعادتیا ببا، نوں نہ آ، نوں تمامیں چیز اہتا و قرآن تہا خلاصہ ہیں۔ ولقد وصلنا لهم القول لعلهم يتذكرون۔ فرمان کہ ما ہمیشہ وتی حکمانی، وتی فرمانانی سلسلہ و آیانی فہرست را برقرار داشت۔ یکے شد، یکے آت، یکے شد، یکے۔ انچو کہ فرعون ءَ تسع آیات بینات۔ فرمان کن نہ نشانی من فرعون ءَ دات، گیشناکیں۔ و ہمے پیما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ و ہر قدمے، ہر عملے معجزہ و دلیلی ات، حجتی ات۔ لعلهم يتذكرون، تاکہ اے مردم کہ آیان اللہ کلام گوش دارگی انت، آیانی دیما اللہ کلام وانگ بیت، لعلهم يتذكرون، تاکہ اے پنت و نصیحت حاصل۔ و پدا آ پنت و نصیحت کہ آ زورنت، آرا پدا زورنت و برنت دگہ جاہے سر کننت۔ اے امت محمد خاصیت ہے۔ زورگ و ڈبکائی نہیں ادا، بزور و چیر دے۔ نہ، بزور دیما بر، بزور و بدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، رب مبلغ اوعى من سامع، او کما قال علیہ۔ کسی کہ منی قول و روت اودا سر بیت، ممکن ہے اچ کسی کہ چہ منی اشکتا و پدا ہبر اودا رو، بلکہ چہ ایشی شرتر آ خبرا یاد کنت و چہ آئی وشکیں نتیجہ گیت۔